دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرھال انت قاسم پراز ءِ لچہ سفر ءِ راہ ءَ ہور بیت ءِ سرا نگدی ترانے۔ نبشتہ ءُ خیال عابد علیم ئیگاں۔ نبشتہ کنت کہ ہر کارے پہ جنز بندات بیت ءُ ہر واب ءِ پژدر ءَ کسہے بندوک انت۔ پابلو پکاسو ءِ کشتگیں عکسانی رنگ ءَ اے نبشتہ کتگیں لچہ یک نکتہے ءَ چہ بندات بیت ءُ نکتہ زندگی ءِ دروشم ءَ سہرا کنت۔ لچہ دیستگیں وابے کہ وتی جنز ءَ کشکانی داب ءَ تچک تچک ءَ مسافتے جنت، ہر کشک ءَ چہ پد کشکے تہا لچہ وتی گڈی ستراں بیت ءُ بکٹی۔ بلے بے آسریں مسافت بے جنزیں، انچو کہ من گوشتگ ات کہ ہر کار گوں جنزے ءَ بندات بی، اے لچہ ہوں یک آگاہیں وابے کہ کارستی گندگ ءَ انت۔ من چینچو کرن ءَ رند ہم ہمدا رستگوں، ہمدا نکتہے سفر بنا کاں۔ اے لچہ چو آزمانکی رنگ ءَ نبشتہ کنگ بوتہ، بزاں گوں یک کسہے ءَ بندوکیں ءُ کارست، پلاٹ، کلائمکس ءُ وحدت ءِ تاثر ءَ وتی گڈی ستراں میار تریت۔ قاسم فراز نوکیں لچہ کارانی تہا جوانیں لچہ نبشتہ کنت ءُ باز تجربت ءُ نوکیں نوکیں رنگ دیما آورتگ۔ پیسرا لہتے نوکیں تکنیک ءُ دگہ لچہی خیال ءِ ریچ آئی ءَ جوانیں تجربہ یے کتگ۔ اے لچہ وتی بنکی لوٹانی نیمگ ءَ کم جنزیت ءُ ایشی تہا نوکیں رنگ ءُ دروشم گیشتر سہرا باں۔ باز جاگہ انچو گمان بیت لچہ ءِ تہا چیدگ ءُ چہر زور مان دئیگ بوتگ انت، گوشئے کسہ ءَ نہ مرینتگ، چو کہ مہپرانی رنگ ءُ بو، جنگلانی رم، بالواں ہوار اتاں۔ اے لچہ ءِ پلاٹ بزاں روانی ہم باز جاگہ پرشتگ ءُ در اتکگ، وحدت ءِ تاثر وتی جاہ ءَ نہ انت ءُ کلائمکس ہم نزور انت۔ اے لچہ قاسم پراز ءِ ایدگہ لچہاں چہ چٹ جتائیں۔ من اے گوشت کت نہ کناں کہ قاسم پراز ءِ لبزانکی کد آ حد ءَ نہ رستگ کہ اسلوبی بگیشی، بلے چو گوشت کناں کہ قاسم پراز ءِ ہر لچہے کہ منی دیم ءَ گوستگ ءُ من ونتگ، آ لچہانی رد ءُ بند اے رنگ ءَ نہ بوتگ۔ وابی ءِ پیما اے لچہ اندر ءِ مارشتانی درانگازے ءُ چٹ جتائیں لچہے۔ نوکیں سائنس ءَ پہ نفسیات زانت لوک مائن ءَ اے گپ منائینتگ کہ پگر چہ جزبگاں جدائیں چیزے نہ انت۔ ہر فگر جزبگاں گوں وتی بنگپ ءِ نیمگ ءَ کاینت کہ ہر کار گوں جنز ءَ بندوک بیت، بلے اے جنز گوں کسہ ءَ چینچو بندوک انت۔ لبزانی اڑ مونجے بہ بیت ءُ ہچ آسرے مہ داریت۔ منی بنگپ اے نہ انت کہ ہر لچہ پائدگ بدنت ءُ وازے یا جارے بہ بیت، بلکیں دلانی تہا وتی تاثر ءَ دور بدنت داں وانوک ءَ چیزے رست بکنت۔ یک نوکیں تجربتے پہ زند ءَ گندیت ءُ بماریت، یک عمل ءُ جنزے پش بکپیت ءُ نوک ءُ کوہن ءِ تہا تپاوت پیداک بہ بیت۔ عطا شاد پمشکا مزنیں لچہ کارے کہ آئی ءَ کوہنیں داب ءَ را نوکیں رنگے ءَ دیما آورتگ ءُ کلاسیک ءَ را زندگ داشتگ۔ آ کسہ سوویت یونین ءِ جنت، بلے آئی ءِ لبزانی سیادی گوں چاکر ءَ بندوک انت۔ نوک دروشم ءِ مانا اے نہ انت کہ چٹ دگہ ڈولیں کسہ یے بہ بیت ءُ گوں نبشتہ کار ءُ چاگرد ءَ ہچ دپ مہ وارت۔ چو ہم نہ انت کہ آ تچک ءَ روس ءُ فرانس ءِ بہ بیت ءُ چو ہم نہ انت کہ تہنا وتی چاگرد ءِ، اگاں وتی چاگرد ءِ نہ بیت، بلے اے بہ بیت کہ نبشتہ کار مارگ ءَ انت کہ بلوچ پاکستانی ءِ، ہندوستانی ءِ، کج ءِ ءُ کجا نشتگ۔ اے لچہ گوں کجام جاوراں سیادی کنت، کجام جاور بیتگاں، لوٹ ءُ گچین چی انت، اندری تب کجام بیتگ۔ قاسم فراز ءِ اے لچہ گوں کلاسیک ءَ ہچ دپ نہ وارت، درآمدیں رد ءُ بند انت، بالو، شوزبستگیں گور، اے درا ترا ہندوستان ءِ کہبگ جاہانی ترانگ ءَ گیجنت۔ نقطہ ءِ سفر تچک ءَ انگریزی لبزانک ءِ سفر ءَ پیش داری، ہنچو کہ ارسطو گوشی، ہر قوم ءُ راج ءِ ذہن ءُ دماگ ءِ وجود آئی ءِ شئیرانی دروشم ءَ زانگ باں۔ اے لچہ ءِ وانگ ءَ چہ اے ہم زانگ بیت، گوشئے ایڈیپس کمپلیکس ءِ داب ءَ وتی تہا انگار کنگ ءَ انت۔ بزاں لچہ ایڈیپس کمپلیکس ءِ شکار بیتگیں مردے ءِ کسہ انت، بزاں ہما جنسی جبزگ کہ آئی ءِ سیادی گوں نزیکیں وارسی ءَ بہ بیت۔ تبزانتی رنگ ءَ بنی آدم وابے ءِ دروشم ءَ سہرا بیتگ کہ بنی آدم واب گندی وتی واہگاں سرجم کنت۔ اے پیمیں درستیں لچہ گوں گوست ءِ وشیں واباں بندوک باں، بلے قاسم پراز ءِ اے لچہ انچیں نہ دیستگیں وابے جہد ءَ کنت کہ واب ءَ بگندی، ہمدا کمے چو دگہ پیم بیت کہ مردمے ءَ واب دیست، بزاں سفرے بندات کت۔ کہ سفر بندات نہ انت، پدا گوشی، من واب ءَ پاد نیاتکگاں ءُ تو ہمدا انگہ نشتگ ئے۔ یک لچہ یے بزاں کسہ ءِ روانی جاری انت، جاہے واب دیست ءُ جاہے واب ءَ پاد نیات۔ لچہ ءِ جہل برزی وتی جاگہ ءَ قائم دائم نہ انت ءُ اے لچہ ءِ مستریں نزوری کسہ ءُ پلاٹ ءِ جدا بوگ انت، بزاں روانی یے نیست ءُ کلائمکس وتی حد ءَ نہ انت۔ بنی آدم ءِ جاورانی پژدر ءَ نبشتہ بوتگیں لچہ یک واب دیستگیں لچہ یے گوں سفر ءَ ہور، ہمے وہد ءَ کہ ہمے ہور کہ سفر بوگ ءَ انت، اینچو ہم نزیک نہ انت۔ اللہ ءِ میار ئے، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔